بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التمييز. بۇ تەميىزنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. تەميىز. ئەمدى تەميىز دېگەن نېمە؟ بۇ تەميىز دېگەن بىر مەسدەر. تەميىز دېگەن مەييەزە يۇمەييىزۇ تەميىزەن فەھۇۋە مۇمەييىزۇن ۋە زاكە مۇمەييەزۇن دەپ كېلىدۇ. بۇ مەييەزە دېگەن گەپ، تەميىز دېگەن گەپ، ئايرىدى دېگەن گەپ. يەنى ئىككى نەرسە بىر يەردە بولغان بولسا، مەن ئىككىسىنى ئايرىم-ئايرىم مۇشۇنداق پارچىلاپ، مۇشۇنداق ئايرىۋاتقان بولساق، بۇنى لۇغەت مەنىسىدە تەميىزچۇ دەيمىز. لۇغەت مەنىسى شۇ. ئەمما بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى، يەنى بۇنىڭكى ھازىرقى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدا تەميىزنى نېمە دەيمىز؟ يەنى نېمە دەيمىز دېسە، مەن تۆۋەندە دەيدۇ. يەنى تەميىزمۇ بىر زىبەر ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. مانا زىبەر ئوقۇلىدىغان ئىسىم بىر قانچە، يەنى ئالتە، يەتتە دانە. ھا، يۇقىرىدا پەزلەتۇن دېگەن. ئەسلى زىبەر ئوقۇلىدىغان شۇ مەپئۇللار، يۇقىرىقى مەپئۇل مۇتلەق، مەپئۇل لە، مەپئۇل مەئە، مەپئۇلۇن بى دېگەنلىدەك، شۇ ھەممىلەر، ئۇنىڭدىن باشقا مانا تەميىزنىڭ ئۆزى ھال دېگەنلىدەك ھەممىسى كالامدا ئوشۇق پەزلەتنىڭ قاتارىدىن. چۈنكى كالام، يەنى جۈملە دېگەن مۇسنەد ۋە مۇسنەد ئىلەيھى بىلەن ئاساس ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قوشىدىغان نەرسە شۇ ئەھۋالغا قاراپ، ئۇنى قوشىدىغان نەرسە، بۇ پەزلەت بولىدۇ. بۇما ئەرەب تىلىدا نېمە ئوقۇلىدۇ؟ شۇنىڭ قاتارىدا ھەم تەميىز بولغاندىن كېيىن، بۇما زىبەرچۇ ئوقۇلىدۇ. بىز ئەمدى بۇنى ئەرەب تىلىدا ئىستىلاھتا نېمە دەيمىز ئۇنى؟ تەميىز دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن تەميىز دېگەن نېمە؟ تەميىز دېگەن بىر ئىسىمدۇر. ئۇقۇپ قويۇڭ دەيدۇ. تەميىز ئىسىم بولىدۇ. ئەرەب تىلىدا كەلىمە قانچە قىسىم بولىدۇ؟ ئىسىم، پېئىل، ھەرپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ تەميىزنىڭ ئۆزى پېئىل ئەمەس، ھەرپ ئەمەس، ئىسىم بولىدۇ دەيدۇ. بۇنىچۇ ئۇقۇۋېلىڭ. يەنى ئىسىم بولىدۇ، ئۇ نى مەنىسى بىلەن بولغان ئىسىم بولىدۇ، مىن مەنىسى بىلەن. مىن مەنىسى چىقىدۇ ئۇنىڭكى تېگىدە. ھالنىڭكى ئۆزى ئىسىم بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە مەنىسى؟ ھالەتىن، پى ھالەتىن دېگەن مەنىنىچۇ چىقتى. بى مەنىنىچۇ بىلدۈردى. ئەمما تەميىزچۇ مىن مەنىنى بىلدۈرىدۇ. مىن مەنىنى بىلدۈرىدۇ دېگەن، شۇڭا بىز نېمە دەيمىز ئۇنى ئۇيغۇر تىلىدا؟ ھەسىيىتىدىن. مەسىلەن، تابە زەيدۇن نەپسەن. مانا ياخشى بولدى زەيد نەپسى جەھەتتە، نەپسى ھەسىيىتىدىن. يەنى نەپسى بەك ئوبدان بولدى دېگەن گەپ. مانا مېنىڭ قېشىمدا ئىندى شىبرۇن ئەردىن. مېنىڭ مەندە بىر غېرىش بار زېمىن جەھەتتە، زېمىن ھەيسىيىتىدىن دەپ ئاشۇنداق دىن دەيمىز. يەنى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىنى بىلدۈردى ئۇ؟ مىن دېگەن مەنىنىچۇ بىلدۈردى. ئىككىنچىسى، ئۇ بايان قىلغۇچىدۇر. يەنى تەميىز بايان قىلىدۇ. يەنى ئابانە يۇبىنى ئىبانەتەن دەيدۇ. يەنى بايان قىلىدۇ دېگەن ئاشكارىلايدۇ دېگەن گەپ. يەنى تەميىز بولغان ئىسىمنىڭكى كىرگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمنىڭكى ئۆزى مۇبھەم. مۇبھەم بولغاندىن كېيىن بۇ تەميىز بولغان ئىسىمنىڭكى ئۆزى ئالدىدىكى ھېلىقى جۈملىدىكى مۇبھەم بولغان نەرسىنى كۆتۈرۈۋاتىدۇ. ۋاي مۇنداقكەن دەيدۇ. مەسىلەن، ۋاي تابە زەيدۇن دېسە، ۋاي زەيد بەك ياخشى بوپتۇ دېگەن گەپ. بۇ نېمە تەرەپ ياخشى بولغاندۇ بۇ ئادەمنىڭ ئەخلاقىمۇ ياكى كىيىم-كېچەكمۇ ياكى بالىۋاقىلىرىمۇ دېگەندەك مۇبھەم بىر نەرسە بولۇپ قالدى نىسبەتتە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئەمدى نەپسەن دېگەندىن كېيىن، ھە، زەيدنىڭ نەپسى بەك ياخشى ئىكەن دېگەن، ئەخلاقى بەك ئوبدان ئىكەن دېگەن گەپ، مانا ئۇنى نېمە قىلىۋەتتى؟ كۆتۈرۈۋەتتى. شۇنىڭدەك، ۋاي مەندە 20سى بار دەپتۇ. مەسىلەن، مەندە ھازىر 20 دانە بار دەپتۇ. 20 دانە بار دېگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى 20 دانە نېمە؟ 20 دانە قويمۇ، كالىمۇ، ماشىنىمۇ، مەسىلەن، پۇلمۇ، مەسىلەن، توخۇمۇ، بۇ ياڭاقمۇ دېگەنلىدەك ھەممىسىگە نېمىسى ئېھتىمالى بۇ بىر مۇبھەم. مۇبھەم بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئىندى ئىشرۇنە دىرھەمەن ياكى ئىندى ئىشرۇنە نېمە غەنەمەن. مەندە 20 دانە نېمە بار؟ مەسىلەن، 20 دانە دىرھەم پۇل بار. ھە، 20 دانە كۈمۈش پۇل باركەن دەيمىز. ياكى مېنىڭ قېشىمدا 20 دانە قوي بار. 20 دانە بار دەپتۇ، بۇ ئادەمنىڭ قېشىدا قوي باركەن دەپ، ئاشۇ غەنەمەن، دىرھەمەن دېگەن گەپ يۇقىرىقى مۇبھەم بولغان، يەنى نىسبەت زات دەيدۇ. ئاشۇنىڭدىكى بولغان نەرسىگە ئۆزى نېمە قىلىۋاتتى؟ ئۇ تەميىز كۆتۈرۈۋاتتى. شۇنىڭ ئۈچۈن كۆتۈرۈپ، ئاشكارىلاپ، مۇخاتەپكە بۇنى شۇ ئۇقتۇرۇپ بەردى. ئۇنىڭدىن كېيىن ئۇ تەميىز نېمىدۇر؟ ئۇ نەكىردۇر. يەنى تەميىزنىڭ ئۆزى نەكىر بولۇپ كېلىدۇ. ھېچقانداق ۋاقىتتا مەرىپچۇ كەلمەيدۇ. بۇنى شۇ ئۇقۇۋېلىش كېرەك. يۇنسەبۇ تەميىزەن بىما قەد پەسسەرە. ئەمدى مەن مۇشۇ ئىسىم زىبەر قىلىدۇ، ئاشۇ ئىسىمنى، يەنى تەميىز دېگەن ئىسىمنى زىبەر ئۇ قىلىدۇ. نېمە دەپ؟ مانا دىرھەمەن، غەنەمەن، ئەردەن دەپ تەميىز ئىسىم بولدى، بۇ زىبەر ئوقۇيمىز. زىبەر ئوقۇش ۋاجىپ. نېمە بىلەن؟ تەميىز بولغان ھالەتتە. يەنى ئايرىغان ھالەتتە. شۇ تەميىز بولغان ئىسىم، مانا تەميىز بولغان ھالەتتىكى، مانا، نەسب قىلىندىكى شۇ ئىسىمنى تەميىز بولغان ھالەتتە. تەميىز بولۇشى نېمە بىلەن تەميىز بولىدۇ؟ زىبەر ئوقۇلۇپ مۇشۇنداق قىلىنىدۇ دېسە، ئانداق بىر نېمەسى بىلەن، تەميىز قىلىپ زىبەر ئوقۇلىدىكى، زىبەر ئوقۇلۇش سەۋەب ئامىل دەۋاتىدۇ. ئانداق بىر ئامىل بىلەنكى جەزمەن تەپسىر قىلىپ بەردى ئۇ تەميىز، مانا ئۇ نېمىنى؟ ئاشۇ ئامىلنى. ئاشۇ ئامىلنى نېمە قىلىپ بەردى؟ تەپسىر قىلىپ بەردى. مەسىلەن، ئىندى شىبرۇن ئەردۇن، ئەردەن دېگەن ۋاقتىمىزدا، مانا مەندە بىر غېرىش بار، زېمىن جەھەتتە دەپتۇ. زېمىن جەھەتتە، يەنى بىر غېرىش زېمىن بار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە ئىندى شىبرۇن ئەردەن دېگەندىكىن، مۇشۇ يەردە شىبرۇن ئەرزەن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئىندى شىبرۇن ئەرزەن دېگەن ۋاقىت، ئىندى شىبرۇن دېگەن ۋاقىت مۇبەم بولدى. مۇبەم بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئىدى؟ شىبىرتى. يەنى بىر غېرىش، بۇ غېرىش زېمىنمۇ ياكى رەخمۇ ياكى بىر ياغاچمۇ؟ بۇ مەلۇم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئەرزۇن دېگەن گەپ، يەنى زېمىن جەھەتتە بىر غېرىش زېمىن باركەن دېگەن گەپ. دېگەندىكىن بۇ ئەرزۇن ئۇنى كۆتۈرۈۋاتىدۇ. كۆتۈرۈۋاتقاندىكىن ئەرزەننى زىبەر ئوقۇلىدۇ. ئوقۇلۇشى نېمە ئۈچۈن؟ ئاشۇ شىبرۇن دېگەن نېمە؟ ئاشۇ مۇبەم بولغان ئىسىم بار. ئاشۇ ئەرزەن. مانا ئاشۇ ئەرزەن دېگەن گەپ ئاشۇ شىبرىنى بايان قىلىپ بەردى، تەپسىر قىلىپ بەردى. تەپسىر قىلىپ بەرگەندىن كېيىن ئاشۇ ئەرزەننى زىبەر ئوقۇتقان ئامىل نېمە بولىدۇ؟ ئاشۇ شىبرۇن بولىدۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. مانا تابى زەيدۇن نەپسەن. مانا پاك بولدى زەيد نەپس جەھەتتە دېگەندىكى قايسى تەرەپتىن نەپس نېمە بولدى؟ پاكىز بولدى، نامەلۇم. ئۇنداق بولغاندىكىن نەپسەننى زىبەر ئوقۇتۇشىمىز، مانا ئاشۇ تابە دېگەن ئاشۇ ئامىلنىڭكى سەۋەبىدىن شۇ نېمە بولدى ئۇ؟ مانا ئاشۇ زەيدە نېمە نەپسە دېگەن زىبەرچۇ ئوقۇلدى، ئۇنىڭ ئامىلى ئۇ. ئەمما زاتنى كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ تەميىز بولغان نەرسە ئۆزى ئۇ ئامىل بولىدۇ. ۋە بۇ ئامىل بولۇپ، بۇ تەميىزنىڭ ئۆزىنى ھېلىقى، نېمە، تەميىزنىڭ ئۆزى. ئۇنى زىبەر قىلغان ئامىل ئۇ يەردە مۇمەييەز بولىدۇ. مۇبەم بولغان ئىسىم. شىبىر بولىدۇ. شىبىر ئاندىن كېيىن بۇ نېمىنى، شىبىرەننىڭكى ئۆزىنى زىبەرچۇ ئوقۇتتىچۇ دەيمىز. مانا مۇشۇ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدىكى نېمە بۇ؟ تەميىز. تەميىزچۇ مۇشۇ. ئەگەر بۇنى ياد ئېلىپ قالساق، بىر ئادەم سىلىدىن مەكتەپكە كىرىپ يا بىر يەردە سورىغان بولسا، نېمە دەپ، تەميىز دېگەن نېمە دېسە، ئىسمۇن بىمەنا مىن، بىمەنا مىن مۇبىنۇن دەپ، مۇبىنۇن دەپ، مۇبىنۇن نەكىرە يۇنسەبۇ تەميىزەن لىما قەد پەسسەرە دەپ جاۋاب بەرسەك، 100 بېرىمىز. 100 سوئال قويدى. مانا، ئىندى شىبرۇن ئەردەن ۋە قەپىزۇن بەربۇررەن ۋە مەنۋانى ئەسەلەن ۋە تەمرەن دەپتۇ. مانا مۇشۇ ھەممىسى نېمە ئۇ؟ تەميىز. مۇشۇ يەردە ئەرزەن، بۇررەن، ئەسەلەن، تەمرەن دېگەن مۇشۇ ئىسىمنىڭ ھەممىسى تەميىز بولدى. بۇ ئىسىم بولدى. مىن مەنىسى بار ئىچىدە. ئۇنىڭدىكى بايان قىلىپ بەردى. ئۇنىڭدىكى نەكىر بولدى. ئۇنىڭدىكى زىبەر ئوقۇدۇق. مانا ھەممىسى مۇشۇ يەردە شۇ تېپىلىدۇ. مانا بۇ يەردە شىبرۇن ئەرزەن دېگەن، ئەرزە شىبرىن دەپ، مۇندا، ئەمما بۇ بىر جۈملە. ئىندى شىبرۇن دېگەن گەپ، ئۇ ھېلىقى، مۇبتىدا مەھزۇپنىڭكى نېمىسى ئۇ، ھېلىقى خەبەرنىڭكى مۇبتىداسى بولىدۇ. خەبەر مەھزۇپنىڭكى مۇبتىداسى. مېنىڭ قېشىمدا باردۇر بىر غېرىش بار. زېمىن جەھەتتە. بۇ نىسبەت نېمىدە بولغان بولدى؟ بىر شىبرۇن دېگەندە بولدى، ئۇ چاغ بىر ئۆلچەم، مېتىر. مېتىرنىچۇ نىسبەت بولدى، مېتىردە مانا ئاشۇنداق بىر مۇبەملىك بار. بۇنى، ئۇنى كۆتۈرۈۋېتىش ئارقىلىق تەميىزچۇ كېلىدۇ. يەنە بىرسى ئەمدى، ۋە ئىندى قەپىزۇن بۇررەن. مېنىڭ قېشىمدا بىر قەپەز بار. قەپەز دېگەن نېمە؟ مەسىلەن، بۇ ئەرەبلەرنىڭكى ئىككى سامۇ سىغدۇرىدىغان ئاشۇنداق بىر ئۆلچەمنىڭكى ئۆزىنى قەپىز دەيدۇ. يەنى بىزدە نېمە؟ چەرەك ياكى شىڭ. بىزنىڭكى ئۇيغۇر رايونلىرىدا ئىككى دانە كەمچەم بار. بىرسى شىڭ دەيدىغان، يەنە بىرسى چەرەك دەيدىغان. ئەمدى ئۇ چەرەك دېگەن گەپنىڭ ئۆزى ھەر بىر رايون بىرسى ئوخشىمايدۇ. بەزى 25 كىلو بىر چەرەك دەيدىكەن، بەزى 18 كىلو بىر چەرەك دەيدىكەن، شىڭ دېگەن مۇنداق كىچىك گەپ ئۇنىڭدىن. ھازىر يوقاپ كەتتىغۇ، ھازىر ھەممىسى كىلو بولۇپ كەتتى. يەنە بىرسى دېگەن مەنۋانى ئەسەلەن. ئىندى مەنۋانى ئەسەلەن دېگەن گەپ. مېنىڭ قېشىمدا ئىككى مەن بار. ئىككى، بىر مەن دېگەن، مۇشۇ 1 كىلو ئەتراپى بىر جىڭ بۇمۇ بىر. ھەسەل جەھەتتە دەپتۇ. مانا ئەسەلەن زىبەر ئوقۇلدى. شۇنىڭدەك بۇمۇ بىر جىڭنىڭكى ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنى مۇبھەمنى كۆتۈرۈش ئۈچۈن تەميىز كېلىدۇ. يەنە بىرسى، ۋە تەمرەن دەپتۇ. مېنىڭ قېشىمدا 2 كىلو بار، خورما ھەيسىيىتىدە دېسەك، مانا ئاشۇ مەنۋانى دېگەن گەپ مۇبھەم بولدى، ئۇ چاغدا تەمرەننىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولدى بۇ؟ مانا مۇبھەم بولغان نەرسىنىڭ ئۆزىنى بۇ يەردە شۇ كۆتۈرۈۋاتقانچۇ بولدى دەيمىز. ئەمدى بۇ يەردە بۇ يەرلىك تەميىزدە، ئۇ تەميىزنىڭكى كۆتۈرۈلۈۋاتقان نەرسىنىڭكى ئۆزى ئىككى. بىرسى نىسبەت، تابى زەيدۇن نەپسەن دېگەندەك، چۈنكى مۇبتىدا خەبەردە بولغان نىسبەت بولىدۇ. يەنە بىرسى زات بولىدۇ. يەنى زات دېگەن ماددىي بىر نەرسە بولىدۇ. مەسىلەن، ئۇ نەرسە قاۋۇ، مەسىلەن، ئايەردىكىدەك، غېرىچ، قەپەس، ئىككى مەن، كىلو، مېتىر دەپتۇ. مەسىلەن، مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ مەقادىر، ئۆلچەم. ئۆلچەم ئاساسىي، يەنى زات بولىدۇ. بۇنىڭدا بىر مۇبھەملىك بولىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ مېنى، بايان قىلىدۇ، ئۇنى كۆتۈرۈۋاتىدۇ. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداقچۇ كېلىدۇ. مەسىلەن، ئۆلچەمنىڭ ئۆزى بار، مانا مېتىرلاپ ئۆلچەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى مەيدانىنى ئۆلچەپ، ئۇنىڭدىكى سانىنى ئۆلچەپ، ئۇنىڭدىكى جىڭ ئارقىلىق ئۆلچەپ، ئۇنىڭدىكى سان ئارقىلىق ئۆلچەيدىغان ئىش شۇ بار. ھەممىسى مۇبھەم بار، مۇشۇنداقچە نېمە قىلىدۇ ئۇ؟ كېلىدۇ دەيدۇ. ما يەردە بىما پەسسەرەھۇ دېدى. مادىن مۇراد نېمە؟ مانا ئۇ تەميىز قىلغان ھالەتتە ئانداق بىر نېمىسىنىكى. يەنى ئانداق بىر نەرسە نېمە؟ ئاشۇ يەردە مەۋزۇن، ئاشۇ يەردە ھېلىقى جىڭلاپ ياكى ئۆلچەم ئاساسىي كەلگەن بىر غېرىچ، ئىككى مەن، ئاشۇ، ھېلىقى، ئىككى مەنۋان، ياكى بولمايدۇ، ئىككى مەن، دېگەندىن كېيىن، ياكى قەپىز ياكى كىلو دېگەننىڭ ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئۆلچەم بولىدۇ. ئۆلچەم بولغاندىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، شۇ نەرسىنىڭ ئۆزى ھەم ئامىل بولىدۇ دېدۇق ھازىر ئەنە. مانا بۇ ئىككى نەرسىنى نېمە قىلىدۇ؟ مانا بۇ نېمە؟ پەسسەرە دېگەن مەنىسى شۇ. يەنى بايان قىلىپ بېرىدۇ دېگەن گەپ. وبعد ذي وشبيها جره إذا أزدته كمد حنطة غدا دەپتۇ. مۇشۇنىڭدىن كېيىن، ئەمدى مۇشۇنىڭدىن كېيىن قاۋۇن ئاشۇ ھېلىقى ئۆلچەملەنگەن ئاشۇ بىر غېرىچ، بىر قەپەس، ئىككى مەن، 1 كىلو، مانچە مېتىر دەيدىغان نەرسە بارغۇ. مانا مۇشۇلار. مانا مۇشۇنىڭدىن كېيىن، مۇشۇنىڭدىن كېيىن، ئەنە ئۇندىن كېيىن نېمە دەيتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنى تەميىزىنى دەيتتۇق. مەسىلەن، ئىندى شىبرۇن ئەرزەن. شىبرۇن دېگەن ئەرزەن دەپ تەميىزىنى دەيتتۇق. بۇ تەميىزنى دېمەكچى. ۋە ئۇنىڭكى ئوخشىشى. ئۇنىڭكى ئوخشىشى، مانا قاۋۇن، مانا ئۇنىڭكى ئوخشىشىنىڭكى ئۆزى، مەسىلەن، تەميىزىي نىسبەتنىڭ ئۆزى، يەنى كۆتۈرىدىغان نەرسە مۇقەددەرات دېدۇق، زات. يەنە بىرسى ئاندىن كېيىن نىسبەت دېدۇق. مانا بۇ ھېلىقى ۋە ئۇنىڭكى ئوخشىشىدىن كېيىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئوخشىشىدىن كېيىن، مانا ئۇنىڭ ئوخشىشىدىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭ ئوخشىشىدىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچانكى ئىزاپە قىلساڭ سەن، شۇ، ئاشۇ ئۆلچەم، مېتىر ئۆلچەم بولۇپ كەلگەن نەرسە سەن تۆۋەندىكى نېمىگە، تەميىزگە ئىزاپە قىلساڭچۇ؟ مەسىلەن، مانا زىرق قىلغىن سەن، ئاشۇ نېمىنى سەن زىرق قىلغىن سەن، ئۇ ئاش نەرسىنى، ئاش تەميىزىنى زىرق قىل، شۇ تەميىزنى زىرق قىلسا. مەسىلەن، ئىندى شىبرۇن ئەرزەن دېگەن ۋاقتىمىزدا شىبرۇن، ئاشۇ قەپىزۇن، مەنۋانى دېگەندىن كېيىن، ئۇنىڭدىكى كەلگەن بىر نېمە بار؟ مانا تەميىز بار. ئۇ نېمە؟ ئەرزەن. مانا، ئىندى قەپىزۇن نېمە؟ ئەسەلەن ياكى قەپىزۇن، قەپىزانى، قەپىزۇن بۇررەن، بۇغداي. بۇغداي، ئۇنى ئەسەلەن تەمرەن دېگەن نېمە ئۇ؟ تەميىز. مانا تەميىز بولۇپ، ئاشۇ ئالدىدىكى نەرسە ئاشنىڭ ئىزاپە قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا تەميىزنى قاچانكى سەن ئاشنى، ئاشۇ تەميىز بولغان نەرسىنى ئىزاپە قىلساڭ، ئۇ چاغدا نېمە قىلىسەن؟ ئۇ تەميىزنى ئۆزىنى زىر ئوقۇيسەن. زىر ئوقۇپ نېمە دەيمىز ئۇ چاغدا؟ مۇددۇ ھىنتەتىن غەزەن، غەدەن دەيسەن. نېمە دېگەن گەپ؟ ئەسلى بۇ نېمە دېگەن گەپتى؟ ئىندى مۇددۇن ھىنتەتەن. مەسىلەن، ئىندى شىبرۇن ئەرزەنتى. ئىندى شىبرۇن ئەرزەن دېمەي، ئىندى شىبرۇ ئەرزىن. ئىندى قەبىزۇ بۇررىن. ئىندى مەنۋەي ئەسەلىن ياكى ئىندى مەنۋەي نېمە ئۇ تەمرىن دەپ، ھېلىقى ئامىل بولغان تەميىزنىڭكى ئۆزىنى، تەميىزنىڭكى ئۆزىگە، ئىسىمغا ئىزاپە قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش تەميىز نەسب ئوقۇلماي، زىرچۇ ئوقۇلىدۇ. زىرمۇ نېمە قىلىدىغان ئىش بار؟ ئوقۇلىدىغانچۇ ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا دېيىلگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ يەردە كەمچەم بولدى. مەسىلەن، سىلالغان ئەرز، بۇرۇ دېگەن ئۆلچەم، مانا بۇ ھېلىقى جىڭ. ئاۋۇ مەنۋا دېگەن ئۆلچەم. بۇنىڭدىكى ۋە بۇنىڭغا ئوخشايدىغان ئۆلچەم بولغان، مەسىلەن، باشقا بىر نەرسە، كىلولايدىغان ياكى قۇچاقلايدىغان ياكى ئالىقان ئارقىلىق مۇنداق، نېمىدە ئادەمنىڭكى ئالىقىنىدا ھېسابلايدىغان. مانا مۇشۇ نەرسە دېگەن گەپ. مانا بۇ نەرسىنىڭكى مۇبەن بولغاندىكى ئۇنىڭدىكى بىر ئىسىم تەميىز كەلگەن بولسا، سەن شۇ نەرسىنى ماناسىغا ئىزاپە قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەميىز بولغان ئىسىمنى نېمە قىلىسەن؟ زىرچۇ قىلىسەن دەيدۇ. والنصب بعدما أضيف وجبا إن كان مثل ملء الأرض ذهبا. دەيدۇ. ۋە زىبەر ئوقۇش ئانداق بىر نېمەسىنىڭكى ئىزاپە قىلىندى. يەنە ئاشۇ ھېلىقى مۇمەييىز بولغان ئىسىمنى مۇمەييىز بولغان تەميىزگە ئىزاپە قىلماقچى. ئىزاپە بولغاندىن كېيىن، نەسب ئوقۇش ۋاجىپ بولدى. ئەگەر بولسا، مانا ئۇ ئىسىم مىلئۇل ئەرزى زەھەبەنگە ئوخشاش بولسا. مىلئۇل ئەرزى زەھەبەنگە ئوخشاش مۇشۇنداق كېلىپ قالسا ئەرەب تىلىدا، ئۇ چاغدا مۇمەييەزنىڭ ئۆزىدە مۇمەييىز بولغان تەميىزگە ئىزاپە قىلىپ بولغاندىن كېيىن، مانا ئۇنىڭدىن كېيىن بىر ئىسىم كەلمەكچى بولسا، ئۇنىمۇ ئارقا-ئارقىدىن زىبەر، ئۇ چاغدا ئىزاپە قىلىپ زىر قىلمايسىز. ئۇ چاغدا نېمە قويسىز؟ ۋاجىپ. ئۇ چاغدا زىبەر ئوقۇشىڭىز نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەپتۇ. مەسىلەن، بىر ئادەم شۇنداق دەپتۇ. ئىندى مىلئۇل ئەرزى زەھەبەن. مانا مېنىڭ قېشىمدا زېمىن توشقۇچلۇق ۋە ئالتۇن جەھەتتە دەپتۇ. ئالتۇن جەھەتتە مېنىڭ ئالتۇن ھەسىيىتىدىن زېمىن توشقۇچلۇقچۇ بار دەپتۇ. مانا دېگەندىكىن، ئۇ چاغدا زېمىن توشقۇچىلىق دېگەن ئاش مۇمەييەز بولغان ئىسىم بىر ئىسىمغا ئىزاپە قىلىنىپتۇ. مەسىلەن، مىلئۇنى ئەل ئەرزىگە ئىزاپە قىلىنىپتۇ. ئىزاپە قىلغاندىكى زەھەبە دېگەن تەميىز. تەميىز بولغان زېمىن توشقۇچى نېمە دېگەن گەپ بۇ؟ زېمىن توشقۇچى دېگەن گەپ، ئۇ نېمە ئۇ زېمىن توشقۇچى، نېمە بار سىزدە دېگەن گەپ بولدى. دېگەندىكىن، ئالتۇنۇم بار دېگەن، ھە، بەك بار ئىكەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مىلئۇل ئەرزى دېگەن مۇمەييەز بولىدۇ. بۇ مۇمەييەزنىڭ ئۆزىنى زەھەبەن كۆتەردى. مۇمەييەز بولغان نەرسە بىر نەرسە ئىزاپە قىلىنىپتۇ. ئىزاپە قىلغانسا ئاپىرىپ بۇنى ئاندىن كېيىن تەميىز بولغان نەرسىنى ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىڭغا ئىزاپە قىلىمىز دەپ مىلئۇل ئەرزى، مىلئۇ ئەرزى زەھەبىن دېسەك بولمايدۇ. ئۇ تەميىزلىك ھالەتتە زىبەر ئوقۇلۇپچۇ قېلىپ قالىدۇ. سىز بۇنىچۇ بىلىڭ دەيدۇ. پەقەت تەميىزنى زىر ئوقۇيدىغان ئىشىمىز ئاشۇنداق مەقدۇرات بولسا، مەمسۇ نېمە؟ ئۇ چاغىمىزدا مەقدۇرات بوپتۇ. مەسىلەن، جىڭلىنىدىغان نەرسە بوپتۇ، كىلولىنىدىغان نەرسە بوپتۇ. ياكى بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزاپە قىلىنغان بولسا، مانا ئۇ مۇمەييەزنىڭ ئۆزىنى مۇمەييىز بولغان تەميىزگە ئىزاپە قىلىش ئارقىلىق زىر ئوقۇساقچۇ بولىدۇ. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى مۇمەييەز بولغان نەرسە يەنە بىر نەرسە ئىزاپە قىلىنىپ بىلدۈرۈپتۇ ئۇ گەپتە. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئاپىرىپ، تەميىزنى ئۇنىڭغا زىبەر ئوقۇلغان نەرسە، زىبەر ئوقۇلغان نەرسە تەميىزنى ئاپىرىپ، يەنە ئۇنى ئىزاپە قىلىپ، مەسىلەن، مىلئۇ ئەرزى زەھەبىن دېيىشنىڭ ئۆزى خاتا بولىدۇ. مەسىلەن، مىلئۇل ئەرزى زەھەبىن دېيىش ئۇ خاتا. ئۇنى قانداق قويىمىز؟ نائىلاج ئۇنى ئىزاپە قىلىپ زىر ئوقۇشقا بولمايدۇ. زىبەرچۇ ئوقۇشىمىز ۋاجىپ دەيدۇ ئەمدى. والفاعل معنى انصبا بأفعل مفضلا كأنت أعلى منزلا. ۋە پائىلنىكى مەنىدە ئىدى. مەنىدە پائىل بولغاننى سەن زىبەر ئوقۇغىنىسەن ئەپئەلا بىلەن. مۇپەززەل بولغان ھالەتتە. مۇپەززىل بولغان ھالەتتە ئۇنى نېمە قىلغىن؟ زىبەرچۇ ئوقۇغىن. ئۇمۇ نېمە بولىدۇ؟ تەميىزچۇ بولىدۇ دەيدۇ. مانا، أنت أعلى منزلا. ۋاي، ئۆزلىرى بەك ئالىيسىلەر، مەنزىلچە، ئورۇن جەھەتتە، ئورۇنلىرى بەك ئالىي دەپتۇ. مانا مۇشۇ يەردە ئەنتە ئەلا. بۇ جۈملە بولغان بولدى. جۈملىدىكى نىسبەت مۇبھەم. ۋاي، سىز بەك كاتتا كىشى، ئالىي كىشى دېگەندىن كېيىن، نېمەمدە ئالىيدۇ دېگەن گەپ. ئۈستۈن دېگەندىن كېيىن. ھە، ياكى بويى بەك ئۈستۈنمىدۇ، يا نېمىسى بەك ئۈستۈن دېگەندىن كېيىن، مەنزىلەن دېگەن خەلق ئوتتۇرىسىدىكى ئابرۇيى بەك ئۈستۈن دېگەندىن كېيىن، ھە، ئانى كۆتۈرۈۋەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن، مەنزىلە تەميىز. تەميىز بولغاندىن كېيىن، ما يەردە بۇ مەنزىلەننىڭ ئۆزى تەميىز بولغان بولسىمۇ، لېكىن مەنىدە پائىل. ئاشۇ ئەلا دېگەننىڭ نېمىسى ئۇ؟ مەنىدە، لەپزىدە مۇشۇنداق كەلسىمۇ تەميىز بولۇپ، لېكىن مەنىدە نېمە ئۇ؟ پائىل. نېمە دېگەن گەپ مەنىدە پائىل بولۇپ؟ يەنى ئەنتا، يەنى ئەلا مەنزىلىكە دېگەن گەپ. يەنى سېنىڭكى ئالىي بولدى، سېنىڭكى نېمە؟ مەلەڭ. نېمە؟ سېنىڭكى ئورنۇڭ دېگەن گەپ بولدى. يەنى نېمە؟ ئەلا مەنزىلۇكە دېگەن گەپ. سېنىڭكى ئورنۇڭ ئالدى، نېمە ئالدى بولدى دېگەن گەپ. يەنى سەن ئالىي بولىسەن، نېمە جەھەتتە؟ ئورۇن جەھەتتە دېگەن گەپ. سېنىڭكى ئورنۇڭ ئالىي بولدى دەپ، مەنزىلەن ئاۋۇ. ئەنتە، يەنى ئەلا، ئەلا مەنزىلۇك دېگەن گەپ بولىدۇ. ئۇندا ئەلانىڭكى پائىلى مەنزىل بولدى، يەنى. مەنزىل بولغاندىكىن مەنى نېمە ئۇ؟ پائىل. مانا ئەسلىدە ئۇ پائىل. پائىلنى ئۇنى ئۆزى نېمە كەلتۈرگەن گەپ؟ تەميىز قىلىپ مۇشتاقچۇ كەلتۈرگەن گەپ. ئۇ چاغدا مۇپەززىل. مۇپەززىل بولدىكى، يەنى سەن ئالىيدۇرسەن. يەنى مۇپەززىلكى باشقا نەرسە نېمە؟ ئارتۇق. قالغانلىرىدىن سېنىڭ ھۆرمىتىڭ كاتتا دېگەن بولدى. مۇنداق بولۇپمۇچۇ كېلىدۇ بۇ نېمە؟ تەميىز. بۇنى نېمە قىلىڭ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىمۇچۇ ئوقۇپ قويۇڭ دەيدۇ. يەنى ئىسىم تەپزىلنىڭ ئۆزى، نېمە، تەميىزنىڭ ئۆزى ئىسىم تەپزىلدىكى ناھايىتى جىقچۇ كېلىدىغان ئىشچۇ بار. ئۇ ئەسلىدە نېمە ئۇ؟ مەنىدە پائىل دەيدۇ. وبعد كل ما اقتضى تعجبا ميز كأكرم بأبي بكر أبا. ۋە بىر نېمەسى كېيىنكى تەقەززا قىلدى، ئۇ نەرسە تەئەججۇبنى. يەنى تەئەججۇبنى ئۇقتۇرىدىغان ھەر قانداق بىر لەۋزىدىن كېيىن سەن ئۇنى تەميىز قىلىپ كەلتۈر دەيدۇ. نېمىدە؟ أكرم بأبي بكر أبا دېگەن ئوخشاش. مانا بىز ئوقۇدۇق، بۇرۇن كىتابلارنىڭ ئۆزىدە. ئەرەب تىلىدا تەئەججۇب، مۇتەكەللىم ئۆزى ئۇ بىر نەرسىدىن ھەيران قالغانلىقىنى بىلدۈرىدىغان ئىككى دانە سىغە بار. بىرسى ما ئەپئەلە، يەنە بىرسى ئەپئىل بى. ما يەردە دەيدۇ، شۇ سىغىنىڭ ئىچىدىن تەئەججۇبنى بىلدۈرىدىغان ئەپئىل ۋەزنىگە چۈشىدىغان، مانا مۇشۇنداق تەئەججۇب بىلدۈرىدىغان بىر نېمە بار؟ ئىش بار. نېمە دەيدۇ، مەسىلەن، ئەپئىل بى، أكرم بأبي بكر، بأبي بكر أبا دەپتۇ. ۋوي، ئەبۇ بەكرىنىڭ ئاتىسى نېمانداق بەك ئاتا جەھەتتە ئۇلۇغ ئادەمدۇ، ھەيران قالدىم دېگەن گەپ. ھەممە ئادەم ئەبۇ بەكرىنىڭ ئاتىسىنى ھۆرمەتلەپ، ۋاي، كەلسە مۇشۇنداق بولۇپ كەتتى، نېمە ئادەمدۇ؟ مەن بۇنى ھەيران قالدىم دېگەن گەپ. ئەكرىم دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە لەپزىدە ئەمر بولسۇن، بۇ تەئەججۈب مەنىدە. ھەيران قالدىم، ھەيران قالدىم مەن دېگەننى شۇ بىلدۈرىدۇ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئەكرىم دېگەن تەئەججۈبنى تەقەززا قىلغان نېمە بولدى؟ بىر پېئىل بولغان بولدى. مانا شۇ تەقەززا قىلغان پېئىلنىڭكى ئۆزى يەنى تەئەججۈب تەقەززا قىلدى. تەقەززا قىلغان بولغاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن كەلگەن، مانا ئىسىم بولغان ئەبەن دەل ئىسىم كەلگەن بولسا، داۋاملىق ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىسىز؟ بۇنى زىبەرچۇ ئوقۇيسىز. دەپچۇ شۇنداق دەيدۇ. ئۇنىڭدىن باشقا تەئەججۈبنىڭ ئىككى سىغىسى بار دېدۇق ئەنە. بىرسى ئەپئىل بىھى. يەنە بىرسى نېمە؟ ما ئەپئەلە. ئۇنداق بولغاندىكىن ما ئەھسەنە زەيدۇن ۋەجھەن. مانا، ما ئەھسەنە زەيدەن ۋە نېمە؟ رەجۇلەن. نېمە گۈزەل قىلغاندۇ زەيدنى ئەر كىشى جەھەتتە. ئەجەب بىر يارىشىملىق، مۇشۇنداق بىر ئەركەك بولۇپ كېتىپتۇ دېگەن گەپچۇ بولىدۇ. مەسىلەن، ما ئەكرەمە زەيدۇن، ما ئەكرەمە زەيدەن نېمە؟ بەخىلەن. نېمىمۇ زەيدنى بۇ ھېلىقى بەخىل بولۇپ ئۇلۇغ قىلغاندۇ دېگەنلىكتەك مۇشۇنداق نېمە بار؟ گەپ بار. مەسىلەن، ئايالى مۇشۇنداق دەيدۇ، ئەجەب چىرايلىق بولۇپ كەتتى ما خېنىم. ما ئەكرەمە، مەسىلەن، ما ئەھسەنەت، مەسىلەن، ئائىشەتە ۋەجھەن ياكى بەدەنەن. ۋوي، ما خېنىم يۈزى ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ، بەدىنى چىرايلىق بولۇپ كېتىپتۇ دېگەننىڭ ئۆزىدە، مانا ئەپئەل تەپزىل بولىدۇ، نېمە بولىدۇ، تەئەججۈب پېئىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىسىمنىڭ ئۆزىنى ئاشتاق نېمە ئوقۇيمىز، ئۇنى تەميىز قىلىپچۇ، زىبەرچۇ ئوقۇيمىز. بۇنى نېمە قىلىپ قويۇڭ؟ ئوقۇپ قويۇڭ. يەنى تەئەججۈبنىڭكى ئىككى دانە سىغىسى بار. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭ ئۆزىمۇ تەميىز قىلىپ زىبەرچۇ ئوقۇلىدۇ دەيدۇ. واجرر بمن، واجرر بمن إن شئت غير، بمن إن شئت غير ذي العدد والفاعل المعنى كتب نفسا تبت. تۇبەت دەيدۇ ئەمدى. زېرىكقىن سەن مىن بىلەن ئەگەر خالىساڭ، يەنى تەميىز بولغان ئىسىمنى مىن كەلتۈرۈش ئارقىلىق بېشىغا ئۇنى زېرىك ئوقۇساڭ بولىدۇ. ئەگەر خالاپ قالساڭ، قىلساڭ بولىدۇ. بولىدۇ. مەسىلەن، ئىندى شىبرۇن ئەرزەن دېسەڭ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئىندى شىبرۇن مىن ئەرزىن دېسەڭمۇچۇ بولىدۇ. مىننى كەلتۈرۈپ. مانا قانداق چاغدا ئەگەر خالىساڭ، ئەدەتنىڭكى باشقىسىنى. ئەدەت بولۇپ كەلگەن باشقا ئىسىم ۋە مەنىدە پائىل بولۇپ كەلگەن مۇشۇ ئىسىمدىن باشقا بولغان تەميىز ئىسىمنى ئەگەر ئۇنىڭ بېشىغا مىن ئەكېلىپ زىر ئوقۇسىڭىزچۇ بولىدۇ. ئەمما ساندا، مەسىلەن، ساندا، مانا ساننى كەلتۈرۈش ئارقىلىق تەميىز ئوقۇلغان ئىسىم بار. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ ئىندى ئىشرۇنە دىرھەمەن. مېنىڭ قېشىمدا 20 دانە بار دىرھەم ھەسىتىدە دېدۇق. ئۇنداق بولغاندىن دىرھەمەن ئىشرۇن دېگەن ساننى نېمە قىلدى؟ تەميىزنى كۆتەردى. كۆتەرگەندىن كېيىن بۇنىڭدا ئىندى ئىشرۇن مىن دىرھەمىن دېسەك بولمايدۇ. بۇنداقچۇ بولمايدۇ، خاتا. ئۇ مۇتلەق ئىندى نېمە دەپ كېلىدۇ؟ ئىشرۇنە دىرھەمەن دەپ زەبەرچۇ ئوقۇلىدۇ. ئۇنىڭ بېشىغا مىننى ئەكەلسەك، دىرھەمنىڭ بېشىغىچۇ بولمايدۇ. يەنە بىرسى، پائىلدە مەنى دېدۇق. پائىلدە مەنى قاۋۇ، مەسىلەن، ئەنتە ئەلا مەنزىلەن دېدۇق. ئۇ چاغدا ئەنتە ئەلا مىن مەنزىلى دېيىشكە بولمايدۇ. مۇتلەق ئەنتە ئەلا مەنزىلەن دەپ نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنتە ئەلا مىن مەنزىلىن، سەن ئالىي بولىسەن، مانا نېمە دەپ ئالىي بولدۇڭ؟ ئورۇن جەھەتتىن دەپ ئۇنداقچە لەپزىنى ئوچۇق ئاشكارا كەلتۈرۈشكە بولمايدۇ. بۇنىڭدىن باشقا، مانا، نېمە ئۇ؟ ئۆلچەم، سان، ھېساب، مانا مېتىر، كىلومېتىر دېگەن ئاشۇنداق بىر مۇبھەم بولغان بولسا، ئۇنىڭ تەھتىدە، ئۇنىڭ كەينىدىن تەميىز ئىسىم كەلگەن بولسا، تەميىز بىر ئىسىمنىڭ ئۆزىنى زەبەر ئوقۇش دۇرۇس بولغاندەك، ئۇنىڭكى بېشىغا قانداق كەلتۈرۈپ، زىر، مىندىن ئىبارەت بولغان نەرسە كەلتۈرۈپ، زىر ئوقۇسىڭىزچۇ بولىدۇ. مەسىلەن، ئىندى شىبرۇن مىن ئەرزىن. ئىندى مىن، ئىندى، نېمە؟ ئىندى بۇررۇن مىن نېمە؟ ئىندى بۇررۇن مىن قەپىزىن. ئىندى مەنۋانى مىن نېمە؟ ئەسەلىن ۋە مىن خەمرىن، مىن تەمرىن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق مىننى كەلتۈرۈش ئارقىلىق تەميىز ئۆزىدىن زەبەر ئوقۇسىڭىزچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، تىب نەپسەن تۇبەت. مانا پاك بولغىنسەن نەپس جەھەتتە، ئاشتاق بولسا پىدا قىلىنىسەن. يەنى سېنىڭ نەپسىڭ ناھايىتى ئەخلاقىڭ ياخشى بولۇپ، مۇئامىلىڭ ياخشى بولغان بولسا، ئۇ چاغدا سەن پىدا قىلىنسەنكى، باشقا ئادەم ئۆزىنىڭ مېلىنى، جېنىنى پىدا قىلىشنى قوغدايدۇ، دەپتۇ. مانا مۇشۇ يەردە تىب مىن نەپسىن دېسەك بولمايدۇ. چۈنكى نەپسىن نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىۋى پائىل بولدى. يەنى نېمە دېگەن گەپ؟ تىب نەپسەن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ؟ تىب نەپسۇك دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىز بولسۇن نەپسىڭ دېگەن گەپ. ئەسلى مەنىدە پائىل. پاكىز بولغان نەپس جەھەتتە دېگەن گەپ مەنىدە پائىل. پائىل بولغاندىكى جۈملىگە نىسبەت كۆتەرگەن ۋاقتىمىزدا مەنىدە پائىل بولىدۇ ئۇ ھېلىقى تەميىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ بېشىغا مىننى ئەكىرىپ، مەسىلەن، تىب نەپسەن مىن تۇبىت، مىن تۇبەت دېسەك بولمايدۇ. ياكى تىب نېمە؟ تىب مىن نەپسىن دەپ، تەميىزنىڭ ئۆزىنى مىن كەلتۈرۈش ئارقىلىق زىر ئوقۇشقىچۇ بولمايدۇ دەيدۇ. وعامل التمييز قدم مطلقا والفعل ذو التصريف نظرا سبقا. تەميىزنىڭكى ئامىلىنى ئىلگىرى قىلغىن سەن، مۇتلەق بولغان ھالەتتە نېمە قىلغىن؟ ئىلگىرىچۇ قىل. تەميىزنى زىبەر ئوقۇدۇق. ئۇ زىبەر ئوقۇتقان بۇ تەميىزنىڭكى ئامىلى بولغان بولدى. ئامىل قاۋۇ، ئۇنىڭ ئالدىدىكى مۇبھەم بولغان ئىسىم. قاۋۇ، مەسىلەن، ئىندى شىبرۇن ئەرزەن دېسەك، ئەرزەننىڭكى زىبەر ئوقۇلۇشى شىبرۇننىڭ سەۋەبى بىلەن بولدى. ئۇ شىبرۇن ئامىل بولدى. ئانداق بولغاندىن كېيىن شىبرۇننىڭكى بېشىغا دىرھەمەننى نېمە، ئەرزەننى ئەكىرىپ، مەسىلەن، نېمە دەپتۇ؟ ئىندى ئەرزەن شىبرۇن دېيىشىمىز خاتا. بۇ تۈپتە نېمە خاتا؟ شۇنىڭدەك ئىندى نېمە؟ ئىندى مانا، قەپىزەن بۇررۇن دەپ، قەپىزنىڭكى ئۆزى بۇررۇن ئامىل بولغاندىكى ئامىلنىڭ بېشىغا ئەچىقىپ بۇنداق دېيىشىمىز نېمە ئۇ خاتا. ئۇ نېمە ئۇ خاتا. ۋە پىلكى تەسەررۇپنىڭ ئىگىسى ئىدى. يەنى پىلكى، يەنى ئاشۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پىلكى تەسەررۇپنىڭ ئىگىسى بوپتۇ. يەنى ئۇ تەميىزنىڭكى ئامىلى پىل بوپتۇ، مۇتەسەررىپتۇ، مازى، مۇزارى، ئەمر چىقىدىغان مۇشۇنداق بىر ئامىل نېمە بوپتۇ؟ پىل بوپتۇ. مەسىلەن، تابى زەيدۇن نەپسەن. تابى زەيدۇن نەپسەن دېگەن ۋاقىت ئۆزىدە پېئىلى تەسەررۇپ. ئۇنىڭكى تابىنىڭكى مانا پېئىل، مازى، مۇزارى، ئەمر چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاز بولغان ھالەتتە ئىلگىرى قىلىندى ئۇ نېمىنى؟ تەميىزنى. مەسىلەن، تابى زەيدۇن نەپسەن دېگەن ۋاقىتتا نەپسەن تابى زەيدۇن دەپ، نەپسنىڭ ئۆزى تابىنىڭ تۆپىگە چىقىپ، مۇشتاق قىلىش ئەرەب تىلىدا ناھايىتى نېمە كەلدى؟ ئۇ ئازچۇ كەلدى. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى ئۇقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى تەميىز ئۈستىدىكى دېگەن دەرسىمىز نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.